با تازه‌ترین تحولات تاجیکستان و جهان شما را در برنامه اخباری آزادی خوش آمدید میگویم. سلام بینندگان عزیز، امروز 5 اکتبر این موضوع را به بررسی گرفته ایم. ضمن تفتیش و بازپرسی مهاجران در یک بازار چلیابینسک 230 کس جزای مأموری گرفته 17 نفر را به کمیسریات حربی بردند. روشنفکران تاجیک مقیم ازبکستان از روزی زبان را شادباش گفتند ولی از مشکلات خود نمونه ها آوردند. طی سالهای آخر در بخارا مکتب تاجیکی خراب نیست شد. زنی قرغیزی که گوش و بینیش را بریدند طلب دارد دادرس و میلیسه ها را برای رهایی شرطی شوهرش جزا دهند. در مرافعه اخیر التجا کرده بودم که او را آزاد نکنند. میدانستم که او مرا میکشد. در جریان عملیات نوبتی ضد مهاجران در ولایت چلیابینسک روسیه پلیس چندین نفر را به کمیسریات حربی دعوت کرده است. تنها از یک بازار عمده فروشی کرمنکل 17 مهاجری که تازه شهروندی روسیه را به دست آوردند دعوتنامه حربی گرفتند. بنا به خبرها برخی از مهاجران برای سرکشی از عهدهداری حربی مجازات شدند. در نتیجه این تفتیش راه ده‌ها مهاجری دیگر برای سالهای طولانی به روسیه بسته شد. از ادامه شکار مهاجران کیومرسیاتو گزارش می‌دهد. تفتیش در بازار چلیابینسک در چارچوب عملیات نلگال صورت گرفت. عملیات به ضد مهاجران از طرف کارمندان وزارت امور داخلی، دفاع و دادستانی روسیه گذرانده می شود. به اطلاع پلیس تنها در 2 روز در چلیابینسک در مجموع بیش از 230 مهاجر را برای نقض قانونی مهاجرت به جوابگری کشیدند. بیش از 30 کس با قرار دادگاه از روسیه رانده خواهند شد. در دایره این ریت‌ها فعالیت کارفرمایان روس هم تفتیش شده، به آنها برای قبول غیر قانونی هر مهاجر به کار 800,000 روبل جریمه تهدید می‌کند. تخمیناً 2 ماه باز در چلیابینسک بحثی بین ساکنان محلی و مهاجران از آسیای مرکزی ادامه دارد. ساکنان طلب دارند که بازار عمده فروشی کرمنکل بسته شود. این بازار ماه اوگوست از مرکز ولایت به اینجا کوچانده شد. ساکنان شکایت دارند که افزایش مهاجران در اینجا باعث به زیاد شدن جنایتکاری می شود. پیشتر گفته می شد که مردم نوبتداری تشکیل کرده به آن سابق اعضای گروه واگنر و اشتراکداران جنگ در اوکراین را جلب کردند. این عملیات روز 4 اکتبر در سنت پترزبورگ روسیه صورت گرفته است. به گفته مؤلف پلیس 4 یا 5 اتوبوس مهاجران را بازداشت کرده و برده است. در حالی که تفتیش و بازداشت مهاجران در بسیاری از گوشه‌های روسیه ادامه دارد، پرزیدنت این کشور ولادیمیر پوتین اخیراً به ضرورت فراهم آوردن شرایط برای زندگی مهاجران از کشورهای سابق شوروی تاکید کرده است. آدمانی که به کشور ما می‌آیند باید برای زندگی در روسیه آماده باشند، زبان روسی را بدانند و ماهیت عنعنه و فرهنگ مردمان این کشور را درک کنند تا به محیط ما همایش یابند و اختلافات احتمالی از بین برده شوند. بنا به یک تحقیقات که بر اساس گزارش‌های آژانس آمار روسیه تهیه شده است، در نیم سال اول سال 2023 از همه بیشتر تاجیکان به این کشور رفتند. در این مدت 88,000 نفر از تاجیکستان وارد روسیه شدند. این در حالی است که طبق گزارش نوی پژوهشگاه گایدر برعکس امسال مهاجرت به روسیه از کشورهای دیگر به طور چشمرس کاهش یافت. به فرق از سال گذشته در نیم سال اخیر به این کشور 50,000 کمتر مهاجر آمده است. همانا زیاد بودن مهاجرت کاری از تاجیکستان به روسیه در حال است که ماه‌های اخیر فشار و ریدهای ضد مهاجران به شدت افزوده است. اکثر زادگان تاجیکستان به خصوص آنهایی که شهروندی روسیه را دارند از بازداشت و دعوت و فشارهای مقامات روس برای جلب آنها به ارتش و جنگ در اوکراین شکایت می‌کنند. در تاجیکستان 5 اکتبر را همچون روز زبان دولتی جشن میگیرند. رئیس جمهور امامعلی رحمان که زادروزش نیز به همین عید راست می آید نه تنها ساکنان کشور بلکه همه صاحبان زبان تاجیکی را شادباش گفت و افزود مسئله زبان یکی از سمت‌های مهمترین سیاست دولت و حکومت تاجیکستانی صاحب استقلال است و با ذکر نام رودکی و عینی از قلمرو فراخ و تاریخ باستانی زبان یاد کرد. این در حالی است که روشنفکران تاجیک مقیم سمرقند و بخارا نیز روز زبان را مبارک میگویند ولی از مشکلات خود نقل میکنند.
فرزندهای ما، نبیرگان ما، ابیرگان ما در خانه آمده به زبان تاجیک حرف میزنن، کوچه برآمده زبان تاجیک حرف میزنن، مکتب رفته به زبان ازبکی میخونن. از اینها چی انتظار شده ممکن؟ اگر فرزند نبیره بچه‌های ما به زبان مادری خودشان مکتب خوانند میکنن، اگر باز همین ابن سینا ها، احمدی دانش ها، صدرالدین عینی، جلال اکرامی ها از بخارا برآمدن میگیرند. این ساکنی بخارا بیم دارد که فرزند و نبیرگانش نمیتوانند زبان مادری خود را به نسل‌های آینده میراث گذارند و زبان مادریش زنده بماند. در شهرهای سمرقند و بخارا که طول 100 ساله ها زبان فارسی تاجیکی زبان گفتگوی مردم و هم زبان دولتداری، علم و هنر بود، حالا به گفته روشنفکران مقیم ازبکستان در مرحله دشوار تاریخ خود است. به گفته ساکنان در بخارا و سمرقند در 100 سال اخیر به تدریج روند کم کردن نفوذ زبان تاجیکی ادامه دارد. سالهای 40-50 سال به مکتب‌های تاجیکی بود. حاضر مکتب‌ها هست لیکن ازبکی. همینه تاجیکی ما بچه‌ها فرزندامو مولش فارسی گپ میزند، تاجیکی گپ میزند. یک تا دو تا مکتب‌های تاجیکی یلا کنید اونجا بچه‌ها میرن میخونند، درس میکنند. ادبیات تاجیکی یاد گرفتم، به زبان تاجیکی یاد گرفتم، به انا تاریخ تاجیکستان یاد گرفتم، به همین چیزا برابر در کار میشد. در سمرقند، در ولایت‌های دیگر بغیر از خوارزم و قراقلپاکستان، در اکثر ولایت‌های ازبکستان مکتب‌های تاجیکی فعالیت داشت. حاضر هم در بسیار ولایت‌ها هست. متاسفانه طی سالهای آخر در بخارا مکتب تاجیکی قریب نیست شد. حاضر خطا نکنم یک تا صنف در همون شاوخان دهه اسد گلزاده اگر باشد، اگر همونجا یک تا صنف، یک مکتب هم نه، هشتم یا نهم شد همونجا. به گفته تاجیکان ازبکستان، اوج کم کردن اعتبار زبان تاجیکی به سالهای بد بودن مناسبت‌های سیاسی تاجیکستان و ازبکستان در عهد پرزیدنت اسلام کریموف راست می‌آید. طبق آمار رسمی در زمان شوروی سابق در ازبکستان 380 مکتب تاجیکی عمل می‌کرد، اما در 30 سال اخیر شمار این مکتب‌ها به شدت کم شد. روشنفکران تاجیک مقیم ازبکستان میگویند که در سالهای آغاز استقلالیت در حدود شهر سمرقند تخمیناً 70 مکتب تاجیکی و آمیخته با صنف‌های جداگانه تعلیم با زبان تاجیکی عمل میکرد. انا همین گفتن در کور که زبانی که عصرهای عصر 7-8 عصر پیش پیدا شده زبان امروز اومده ازبکستان به زبان خونگی کردن. نفهمید نه؟ این دهشت این خودی چرمه حبس بگرفته موندگی بر این حساب میشه. پرچه بود از یک مستند نوی رادیوی آزادی درباره وضع زبان، مکتب و معارف و فرهنگ و هنر تاجیکان در کشوری همسایه ازبکستان. فیلم کامل را شما می توانید در سامانه ما و همین کانال آزادی ویدیو تماشا کنید. پیوندان و وکیل مدافع یک زن قرقیزستانی که شوهرش گوش و بینیش را بریده است طلب دارند که دادرس پرونده به جوابگری کشیده شود. به باوری آنها اگر دادرس تصمیم درست میگرفت احتمال حادثه سر نمیزد. خویشاوندان زن همچنین خواستند نسبت به مأموران حفظ حقوق چاره اندیشند. به ادعای آنها مرد پیوسته از اجرای قرارهای دادگاه سرکشی میکرد و بی جزا میماند. جزئیات بیشتری قضیه در گزارش شهلای گلخوجه. نظام دادگاهی نتوانست مرا حمایت کند. در یک سال اخیر چندین بار برای مدد مراجعت کردم. در مرافعه اخیر التجا کرده بودم که او را آزاد نکنند. میدانستم که او مرا میکشد.
асели 36 сола аз қирғизистон ба таври мӯъҷизаосо зинда монд. Шавҳари собиқаш бо корд ба ӯ ҳамла карда гӯшу бинияшро бурид. ҳодиса рӯзи 20 сентябр ва дар пеши чашми писараш рух дод. дахолат ва занги якам соя ба милиса сабаб шуд ки асел наҷот ёбад. ба бовари вакили мудофеъ, агар додгоҳ ва милисаҳо бемасъулиятӣ намекарданд, зан аслан осеб намедид. тамоми қарорҳои додгоҳ барои 1 моҳ содир мешуд. яъне мард бояд давоми 1 моҳ ба асел наздик намешуд. вале мо дидем ки ӯ ин қарорҳоро риоя намекард ва нисбаташ ягон чора ҳам дида нашуд. дар ин ҳолат кормандони милиса бояд санади дигаре таҳия карда парвандаро ба додгоҳ мефиристоданд. вале ба иддаои вакил мақомоти масъул ин корро накарданд. дар як соли охир додгоҳ бо қабули 5 қарор наздик шудани шавҳари собиқ аселро ба ӯ манъ карда буд. ба иддаои наздиконаш ҳеҷ кадоме аз ин қарорҳо иҷро нашуданд. ӯ пайваста зани собиқашро шиканҷа ва таҷовуз мекард. баҳори имсол бо талоши асел парвандаи шавҳараш то додгоҳ рафт, вале додрас таҳдиду хатарҳоро ба назар нагирифта мардро шартан озод намуд. наздикони асел муҷозоти додрасро талаб доранд. онҳо набояд нисбат ба шахсе ки 2 маротиба таҷовуз кардаву хоҳарамро ором намегузошт чунин тасмим мегирифтанд. набояд ӯро шартан озод мекарданд. мо муҷозоти додрасеро ки чунин қарор баровард талаб мекунем. додгоҳ рӯзи 27 сентябр қарори пешинаи худро нисбат ба шавҳари занбекор ва ӯро ба 8 соли зиндон маҳкум кард. ин ҳукм танҳо барои ҷиноятҳои қаблии ӯ барои шиканҷаву таҷовуз баромад. дар робита ба буридани гӯшу бинии зан тафтишот ҳанӯз идома дорад. барномаро бо гузоришҳои дигар идома медиҳем. ин шабу рӯз пушти дари марказҳое ки ба хоҳишмандон дар ивази маблағ варақаи грин корт ё лотареяи ҳаққи кору зиндагӣ дар амрикоро пур мекунанд, сер одам мешаванд ва чунин хоҳишмандон кам нестанд. талоши онҳо гоҳо сабаби фиребу зарари молӣ ҳам мешавад. ин ширкатҳо ғалабаро дар қуръакашӣ кафолат намедиҳанд ва танҳо барои бехато пур кардани ҳуҷҷатҳо ёрӣ мерасонанд. дар оғози давраи номнависии Толе Санҷон, ҳамкоронам Барот Юсуфӣ ва Алишер Зарифӣ ба яке аз чунин марказҳо рафтанд. рӯзи аввали пур кардани дархост барои иштирок дар лотареяи грин-карди Амрико дар Тоҷикистон. шуморе аз ҷавонону миёнсолон дар навбат истодаанд. Фарзона бори аввал бахти худро месанҷад. реклама дидам ки барои грин карта пур карданӣ барои ҳамиҷа омадам. хай барои хондан, барои дониш, барои кор кардан. Дигар барои ҷо чӣ медонам. масъулони марказҳои пур кардани дархост барои ширкат дар лотареяи грин кард мегӯянд, таваҷҷӯҳи сокинони Тоҷикистон ҳар сол ба ин бахтозмоӣ меафзояд. ҳанӯз то оғози рӯзи қабули санадҳо аллакай шумораи зиёди орзумандони кору зиндагии беҳтар дар Амрико дар чунин марказҳо ҳозир шуда ҳуҷҷатҳои худро пешниҳод карданд. бале омадистанд. уже мо аз моҳи сентябр анкета қабул кардистем. имшаб соати 9 шаб уже онлайн сайт ҳуй мешава. мо уже сар мекунем пур кардана. аз паго уже мо онлайн уже сар мекунем, ворид мекунем анкетаро. лекин аксарият мардум бисёр мебиёнд, пур мекунанд, оилавӣ, муҷаррад, ҳар хел пур кардистем. нархи хидматрасонӣ барои сабту ворид намудани санад барои ширкат дар лотареяи грин кард барои як нафарро 50 сомонӣ ва барои оилавиро 150 сомонӣ муқаррар карданд. ҳуҷҷатҳо паспорти дохилӣ, агар ки загран дошта бошанд, загран биёранд. Загран муҳим нест. яъне паспорти дохилӣ дар кор мешавад, баъд шаҳодатномаи таваллуд ҳатман дар кор мешавад. ки ҳамин ҷои таваллуд чун хато набошада, барои ки гузаштанд паспорт истифода нагардонанд, отказ нагиранд. пешниҳоди санадҳо барои ширкат дар лотареяи грин кард 4 октябр оғоз шуд ва то 7 ноябр идома хоҳад кард. иёлоти муттаҳида ҳар сол тавассути корти сабз барои 55 000 нафар дар саросари дунё имкони дарёфти ҳаққи иқомату корро дар ин кишвар фароҳам меорад. имсол дар Тоҷикистон тақрибан 3400 кас баррандаи корти сабзи Амрико шуданд. солҳои ахир ҳазорҳо шаҳрванди Тоҷикистон ки аз бекорӣ ва маоши кам дар дохили кишвар ва бархурди номуносиби пулис дар Русия ранҷ мекашанд, бо ҳар роҳи худро ба Амрико мерасонанд. бархе тариқи бахтозмоии грин кард ва баъзеи дигар тавассути Мексика ки роҳи осоне нест. 15 дақиқае ки дар ихтиёр доштем ба поён расид. Сипос аз шумо ки то ин лаҳза бо мо будед. Хабару гузоришҳои дигарро дар вебсайт ва саҳифаҳои Радиои Озодӣ метавонед дар Фейсбуку, Инстаграм, Твиттеру, Телеграм ва ТикТоку Одноклассники пайдову тамошо кунед. Худо нигаҳдоратон.